السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ والے ہک سانحے دے نال۔ اے سانحہ سوات، جیڑھا کہ سارے پاکستان دا بہت بڑا سانحہ ہے، بہت بڑا سانحہ ہے۔ یقین کرو، میں کل ویڈیوز ݙٹھین، دل کوں بڑی تکلیف تھئی ہے، بہت تکلیف تھئی ہے۔ تساں دوستاں وی ویڈیوز ݙٹھیاں ہوسن، او تصویراں وی ݙٹھیاں ہوسن، میں وی ݙٹھین۔ ہر درد دل رکھݨ والے محسوس کیتا ہے۔ یقین کرو، انہاں کوں ݙیکھ کے اپݨا درد محسوس تھیندا ہے کہ اے ساݙا اپݨا درد ہے۔ اس سوات دے وچ جیڑھے سارے سیالکوٹ دا ہک علاقہ ہے ڈسکہ، اتھوں the family ڳئی ودی ہئی سیر کرݨ دے اتے۔ تساں ݙٹھی ہوسی دوستو، اتھاں جیڑھی ڳئی ہے فیملی، تاں اس فیملی دے 18 بندے ہن جیڑھے پاݨی دی نذر تھی ڳئن، سیلاب دی نذر تھی ڳئن۔ تساں آپ ݙٹھا ہوسی دوستو، بڑا افسوس لڳا ݙیکھ کے۔ یقین کرو کہ میں جیڑھلے او منظر ذہن دے وچ آندا ہے، بڑی تکلیف تھیندی ہے۔ ماواں اپݨے ٻچاں کوں کتنا پیار کریندین، انہاں کوں ذرا ہک تکلیف برداشت نہیں کر سڳدیاں۔ جیڑھلے والدین ݙیہدے ہوسن اپݨے معصوم ٻچاں کوں دریا برد تھیندے، انہاں والدین دے اتے کے گزردی ہوسی؟ تساں تصور کرو بھئی انہاں ٻچاں دے سامݨے جیڑھے والدین دریا برد تھیندے پئن، دریا دے وچ لڑھدے پئن، انہاں ٻچاں تے کے گزری ہوسی؟ ہر ٻچہ سوچیندا ہوسی کہ میری ماں کھڑی ہے، میرا پیو کھڑا ہے، میکوں بچا گھنسن، میکوں کجھ نہ تھیوݨ ݙیسن۔ لیکن افسوس کہ کوئی کجھ وی نہیں کر سڳا۔ اتنا افسوس لڳا جیندا کوئی حد تے حساب کونی۔ 14 بندے اس دنیا توں ٹر ڳئن، شہید تھی ڳئن۔ میں حیران ہاں اپݨے گورنمنٹ دے اتے وی کہ اے فیملی 2 گھنٹے تقریباً، عینی شاہدین ݙسیندن کہ 2 گھنٹے اے پھسے رہے۔ کوئی انہاں کوں کہیں پاسوں امداد انہاں کوں نہیں ملی۔ میرے ذہن وچ ہک ڳالھ آندی ہے کہ جیڑھلے کرکٹ دے میچ ہوون، پچ سکاوݨی ہووے تاں سارے ہیلی کاپٹر آ ویندن پچ سکاوݨ واسطے۔ ساݙے ہک پچھلا وزیر اعظم جیڑھا اپݨی رہائش گاہ توں وزیر اعظم ہاؤس وچ ہیلی کاپٹر تے ویندا ہئی۔ اس وزیر اعظم the sister ہک پہاڑی علاقے دے وچ، اوہی غالباً سوات والے پاسے ہک پہاڑی مقام تے پھس ڳئی، فوراً ہیلی کاپٹر پہنچا ہئی، جیں اس کوں ریسکیو کیتا ہئی۔ کیا خیبر پختونخوا حکومت اتھاں کوئی توجہ نہیں ݙے سڳدی؟ کیا ریسکیو والے اتھاں توجہ نہیں ݙے سڳدے؟ لیکن افسوس کہ کہیں بندے وی اتھاں توجہ نہیں ݙتی۔ اتھاں اساں 11، 11 کروڑ دی بسکٹ تاں کھا ویندے ہیں، لیکن سیاحواں واسطے اساں اتھاں کوئی شے جیڑھا نا، کوئی سہولت نہیں رکھی۔ اتھاں دوستو، تہاکوں میں ݙساواں کہ اے فیملی ہک پہاڑی مقام دے اتے، ہوٹل دے اتے رکی ہے ناشتہ کرݨ واسطے۔ ناشتے واسطے رکی نے تے نال جیڑھا نا انہاں آکھیا اساں اتھاں تصویراں بݨا گھنوں۔ کجھ غلطی اس فیملی دی وی ہے۔ فیملی دی غلطی اے ہے کہ کیونکہ جیڑھے اتھوں والے سارے لوگ ویندن، انہاں کوں سیلابی ریلاں دا نہیں پتہ۔ ساݙے علاقے دے وچ تے انتے پہاڑ دا علاقہ ہے، اساں تاں نئیں سݙیندے ہیں۔ جیڑھے طغیانی آندی ہے پہاڑ دے اتے، جیڑھا پاݨی آندا ہے، بڑی سپیڈ دے وچ آندا ہے۔ وݙیاں وݙیاں گݙیاں کوں وی لوڑھ کے گھن ویندا ہے۔ وݙے وݙے درخت خس و خشاک دی طرح بہہ ویندن، پتہ نہیں لڳدا کتھاں کوئی درخت ہن۔ وݙیاں وݙیاں عمارتاں کوں پاݨی گھن کے لڳا ویندا ہے۔ پاݨی بہت طاقتور شے ہے۔ دریا اگر سک وی ڳیا نا، 10 سالاں بعد آسی، او اپݨا رستہ نہ چھڑیسی، اپݨے رستے دے اتے آسی۔ تاں اے فیملی کول غلطی اے تھئی ہے کہ اے سیلفیاں بݨاوݨ لڳ ڳئے، پرے کوں ݙیکھ گھدا نے پاݨی آندا پئے، لیکن انہاں کوں اے اندازہ نہیں کہ پاݨی اتنی سپیڈ اچ آندا ہے اتھاں۔ او بھڄن سیلفیاں بݨاوݨ واسطے، ویڈیو بݨاوݨ واسطے، بھئی اساں ویڈیو بݨاؤں، اے پاݨی آندا پئے، اساں اس پاݨی دی ویڈیوز بݨیسوں۔ لیکن اتھاں پاݨی بڑی سپیڈ دے وچ ہے۔ ٻئے رشتہ دار جیڑھے انہاں دے ٻاہروں ٻیٹھے ہن، او سݙیندے رہن کہ واپس آ ونڄو، واپس آ ونڄو، لیکن او واپس نہیں آئے۔ اتنے تک پاݨی دی جیڑھی سپیڈ ہوندی ہے تے ٻہوں زیادہ ہے۔ پاݨی اڳاں آ ڳئے، ہک خشکی دا ٹکڑا ہئی جیندے تے چڑھ ڳئے۔ 18 لوگ ہن۔ 18 لوگ اس پاݨی دے، خشکی دے ٹکڑے تے چڑھے، انہاں پاݨی ہے۔ ویڈیو تساں ݙیکھو، پہلے ݙکھیندے نے کہ کجھ بندے لڑھ ڳئے، وت ݙکھیندے نے ٻئے کجھ بندے لڑھ ڳئے، وت ݙکھیندے نے کجھ ٻئے بندے لڑھ ڳئے، وت ݙکھیندے نے کہ ٻئے بندے لڑھ ڳئے۔ ٻاہر وی اتھوں دے مقامی لوگ ہن، لیکن او مجبور ہن، انہاں کول کوئی ایسا ذریعہ کونی کہ انہاں کوں بچاویں نا۔ اتھاں کشتیاں دا تاں کم ہی نہیں، لڑھ ویندیاں ہن، وݙی وݙی گݙیاں لڑھ ویندیاں ہن۔ اتھاں انہاں کوں ہیلی کاپٹر دے ذریعے جیڑھا ہے، انہاں کوں ریسکیو کر سڳدے ہن۔ اتھاں ہوٹلاں دے اتے جیڑھا نا، بھئی جیڑھے مقامی نزدیک والے ہوٹل ہن، اتھاں لائف بوٹ جیکٹاں ہووݨیاں چاہیدیاں۔ اول تاں جیڑھا نا بھئی اے جیہے خطرناک مقام دے اتے ہوٹل ہی نہیں ہووݨے چاہیدے۔ انہاں ہوٹلاں دے اتے فیملی رکدی ہے، حادثات دا شکار تھی ویندی ہے۔ ہر سال ساݙے کتنے پاکستان دے لوگ، کتنے سیاح جیڑھے ہن، اتھاں او موت دے منہ چلے ڳئے۔ اے کاغان نران، اے ہک قسم دی ساݙے علاقے والاں واسطے اے موت دی وادی ہے۔ کیوں موت دی وادی ہے؟ اتھوں دے مقامی لوگ جیڑھے ہن، انہاں کوں ہک ہک چپے دا پتہ ہے، انہاں کوں ماحول دا پتہ ہے، انہاں کوں رستاں دا پتہ ہے، ہر چیز دا انہاں کوں پتہ ہے، علم ہے، کیونکہ او اتھاں رہندے ہن۔ انہاں واسطے مسئلہ کونی۔ جیڑھے ساݙے علاقے دے اتھوں لوگ ویندے ہن، انہاں واسطے بڑا مسئلہ ہے۔ رستاں دا پتہ کونی ہوندا، اتھوں جیڑھے پاݨی دی سپیڈ ہوندی ہے، اوندا پتہ نہیں لڳدا۔ ہݨ حالانکہ مقامی ہوٹل والاں کوں پتہ ہئی، ݙو ݙیہاڑے تھی ڳئے ہن، بارش آندی پئی ہئی، پاݨی تاں آوݨا ہئی۔ ہوٹل والاں دا حق بݨدا ہئی کہ جیڑھا نا، او انہاں کوں خبردار کرے نا کہ یار، انہاں تے نہ ونڄے، پاݨی دا ریلا آندا پئے، لیکن انہاں کوں کہیں وی نہیں او کیتا۔ اڄ او ہک میں ویڈیو ݙیہدا پیا انہاں دے والد دی کہ ٻچاں the phone آئے، اساں ناشتہ کر گھدے سے، وت اس توں بعد ٻچاں the phone آئے کہ اساں پھس ڳئے ہیں۔ ہک ویڈیو میں ہݨے ݙیہدا پیام، جیڑھے پھسے کھڑوتے ہیں، ویڈیو بݨائی نے کہ یار اساں پھس ڳئے ہیں، ساکوں کڈھو، اساں پھس ڳئے ہیں، ساکوں کڈھو، لیکن کہیں انہاں کوں نہیں کڈھا۔ کیا اتھاں خیبر پختونخوا حکومت تے سوالیہ نشان نہیں لڳدا؟ ہر سال کروڑاں روپے سیاح جیڑھے اتھاں ویندن، کروڑاں روپے the income تھیندی ہے مہینے دی، کروڑاں روپے the income تھیندی ہے۔ اتھاں کیڑھی سہولیات رکھی ڳئی ہے؟ کوئی سہولت وی انہاں کوں نہیں ݙتی ڳئی۔ ساݙے علاقے دے لوگ وی، میں اکثر ݙیہداں کہ اتھاں موٹر سائیکلاں تے بائیک چا کے نکلے ودے ہوندے۔ پچھلے ݙینہاں دے وچ وی ہک فیملی دی کار ڈھٹھی ہے، جیندے میاں بیوی فوت تھی ڳئے، ہک معصوم ٻچہ نال ٻہہ کے روندا ٻیٹھا ہے۔ اسے سال دے وچ ݙیکھ گھنو کہ کتنے حادثات تھئن، کتنے لوگ اس دنیا توں ٹر ڳئے۔ یار، ساکوں وی سوچݨا چاہیدا ہے کہ انجان رستے ہن، انجان ماحول ہے، ساکوں نہیں پتہ بھئی او ماحول کیجیاں ہے، کیجیاں نہیں۔ لیکن اساں لوگ وت وی آہدے ہیں، گرمیاں ہن، چلو یار، ہݨ انجوائے کرݨ ونڄوں۔ اساں لکھاں روپے بھر کے، خرچ کر کے اتھاں انجوائے کرݨ ویندے ہیں۔ اگر ایہو اساں کوشش کروں بھئی اپݨا گھر اے سی لواؤں چا، اے سی دا بل ݙیوں چا، تاں او زندگی تاں محفوظ ہوسی۔ ٹھڈی ہوا تاں اے سی دی وی ہوندی ہے، لیکن اساں لوگ جیڑھا نا، جیڑھے قدرتی مناظر ہن، فطرت دے مناظر ہن، ساکوں او فطرت دے مناظر گھن ویندن۔ بھئی چلو ٹھنڈ وی ہے، کجھ گرمی دی اتھاں شدت کم ہوسی تے قدرتی مناظر ݙیکھ گھنسوں۔ اے قدرتی مناظر دے وچ جیڑھا ہے، اساں لڳے ویندے ہیں۔ کیوں؟ اساں اس ماحول دے واقف نہ، اس علاقے دے واقف نہ، اݨ واقفیت ساکوں مار ڳئی ہے۔ اتھاں پورے پاکستان تے عوام جیڑھا رنجیدہ ہے۔ کوئی گھر ایسا کونی، کوئی بندہ ایسا کونی جئیں اس سانحے تے افسوس نہ کیتا ہووے۔ خیبر پختونخوا حکومت دا کوئی ٹویٹ تک نہیں آیا۔ وزیر اعلیٰ صاحب کوئی ہک تعزیت the message we نہیں کیتا، تے جیڑھا کہ بڑا افسوسناک ڳالھ ہے یار، کرݨا چاہیدا ہے۔ ساݙی وفاقی حکومت کوں وی سوچݨا چاہیدا ہے کہ خیبر پختونخوا صرف پی ٹی I دی ملکیت نہیں، وفاق دیاں وی ذمہ واریاں ہن۔ وفاق اتھاں کن تے ڳئی ہے؟ کیا وفاق دی کوئی ذمہ داری کونی؟ وفاق دی وی اتنی ذمہ داری ہے جتنی صوبائی حکومت دی ذمہ داری ہے۔ وفاقی حکومت اتھاں کیا کیتا ہے؟ کیڑھیاں سہولتاں ݙتیاں نے؟ کوئی سہولت کونی۔ یقین کرو دوستو، اے اس ٹائم موت دی وادی بݨ ڳئی ہے، موت دی وادی بݨ ڳئی ہے۔ تاریخ چا کے ݙیکھو، اتنے اموات نہیں تھیاں جتنے اس سال 2025 دے وچ تھیاں۔ تاریخ چا کے ݙیکھو کتنے ڈفرنس ہے، کتنیاں اموات تھی ڳئیاں۔ مہربانی کرو یار، اساں اگر اس علاقے دے واقف نہ، ساکوں گائیڈ نال رکھݨا چاہیے۔ اساں گائیڈ کوں نال رکھو جیڑھا ساکوں اس علاقے دے مطابق ساکوں سیر کراوے، ایہو کرے۔ اتھوں دے جیڑھے مقامی گݙیاں ہن، او اتھاں جیپاں رکھیاں ہوئیاں ہن پہاڑی علاقاں واسطے، جیڑھیاں اتھاں رستاں تے کامیاب ہن۔ اساں اتھوں اپݨیاں گݙیاں تے ویندے ہیں، جیڑھیاں اتھاں کامیاب نہیں۔ ساکوں اتنا ایکسپیرینس نہیں کہ اساں انہاں گݙیاں کوں اتھاں کیویں ڈرائیو کروں۔ اساں حادثات دا شکار تھی ویندے ہیں، اساں بائیکاں تے چڑھ ٻہندے ہیں، اساں حادثات دا شکار تھی ویندے ہیں۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے، اساں تاں دعا ہی کر سڳدے ہیں۔ جیڑھے شہداء ہن، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے، لواحقین کوں اللہ پاک صبر جمیل عطا فرماوے۔ تے اے ساݙی گورنمنٹ کوں اللہ پاک ہدایت ݙیوے جو اس دے بارے چ وی کوئی سیریس تھی کے سوچن چا، لوکاں دی جان بچاون چا۔ جی دوستو، اے اڄ دا ہک ٻہوں وݙا سانحہ ہے جیڑھا تہاݙے نال شیئر کیتا۔ تے انشاءاللہ کل ملسوں ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔